اهو اڄ ٺڳ اچي هتي بيٺو آ. ڪلهه منهنجي سواريء جو نمبر کڻي ويو آ. اڙي ڙي ٺڳ! اوئي ڳالهه ٻڌ. ڇا ٿو ڳالهائي ٺڳ تون ايترو موتمار هي ڇا ڳالهائي ڇا ٿو. نه ڪلهه منهنجو نمبر هو سواري کڻي وڃي آ پٽ ڪئي. اڙي لمبر کي ڇڏ گاڏي ڏٺي اٿئي پنهنجو لاش ماڻهن جا سر کڻندي. ڇڏ مهرباني ڪري هي ڏس يورو آ نه يورو. يورو آ يورو آ گهڻا چڪر سواري سميت ڏي هليو وئين شاخ ۾. اڙي هي ڊراما پنهنجا ٿو ٻڌائين. گاڏي اٿئي لاش اٿئي ڪيڏي مهل ٽائر پنچر ڪيڏي مهل اونڌو ڪيو بيٺو هيس تيل ڪونهي. ڇڏ ڇو ٿو ماڻهن کي ڦٽائين هل هل وڃي گهر ۾. پهرين ڳالهه اها آهي ته گاڏي منهنجي لاش هجي ڪجهه به هجي ها نه سواري جو نمبر منهنجو آ ٽائيم منهنجو آ. مان کڻندس. بابا ٽائيم ٻائيم کي ڪجهه ڪونهي، جيڪو جنهن جي گاڏيء تي راضي ٿيندو هي يورو آ ماڻهو ڏسن ٿا. ويچارو آ تنهنجي ها نه ٻڌايان ته ڪٻاڙي وارو به ڪير ڪونه وٺندو اهو گاڏي ڏس گاڏي هوڏي هو هو ڏس گاڏي ڏس چلڪي به ٿي صفا ڄڻ. هاء هاء چلڪي ٿي لاش آ يا اها چلڪي ٿي لڄي نٿو ٿي جهڙو پاڻ تهڙي گاڏي. ماٺ ڪر سواري ٿي اچي. اودا. اودا ڇا چپ. ڳالهه ٻڌئي نه. مهرباني ڪري نمونو بازي نه ڪجانء. ڀائو ڀائو رڪشو خالي آ. او ڀاء. او ڀائو رڪشو خالي آ. خالي آ. ها اچو. ڇڏ جو مان رکندا آهيون. وي آء پي رڪشو. ها. او ڀائو او ڀائو اهو ڏسڻ جو سٺو اٿئي هي بريڪ هٿ گهڻو هڻندو اٿس اعتبار ڪندي ٽائر سڄا ڪمزور اٿس ڏسيس. ڪٿي نه ڪٿي بيٺو هوندي. دا نه ڀاء هن جي هن تي اعتبار ئي نه ڪجانء موالو ماڻهو آ ٻه ٽي چڪر سواري سميت شاخ ۾ هليو ويو آ. ادي ڪوڙ نه هڻ ڪوڙ نه هڻ ڪوڙ ڇو ٿو هڻين هي يورو اٿئي گاڏي ڀائو 15 منٽ وڏا آهن توکي مان پڄايان نه نه. اسپتال اسپتال پڄائيندئي 15 منٽ وڏا آهن. ادي ڳالهه ڀائي تون گاڏي ڏس لاش جهڙو پاڻ اٿئي اهڙي گاڏي اٿئي وڌيڪ مان توکي نٿو چوان. ٻچڙي وال ماڻهو آهين، گاڏي ڀلي اٿئي، يورو اٿئي صفا. بابا هي تون ويندين ڪاڏي؟ اهو توهان ڇڏيو ته مان توهان کي ٻڌايان مان ويندس ڪاڏي، ڪتي وانگر هيڏي هيڏي يار مغز گهٽ گهٽ ڀائو کي به ڳالهائڻ ٻارن سوڌو آ، عقل اٿئي اهو اٿئي. هو به يار هاڻي ايڏو سارو ٿي ويو، ٻچڙا گڏ يار ائين ته نه ٿيندو آ. ادي ڀيڻ سوري سوري. يار اخلاق ڪيو ٻچڙا گڏ آهن ائين ٿيندو آ. بابا اسان ڇا ڳالهايو يار اسان چون ٿا ته رڪشي ۾ ويهه اسان وري توکي ڇا چيو. شرم ڪيو يار ڪجهه ته شرم ڪيو. شرم ڪيو ڪپڙا پايو شرم ڪهڙو ڪيون. آهي بدتميزي تون بدتميز ٻارن سوڌو آ بابا. مسئلو اهو آهي يار توکي ڏٺل آ پنهنجو اهو. ها ڀان ڀان ڀان. مزدور آباد. ها مزدور آباد. ها ها ها. ڪي ڏٺل آ مزدور آباد. مزدور آباد. مزدور آباد کان اڳيان ڊاڪٽر جو نالو ڇا آهي؟ رشيد قريشي گذاريو. نه نه النور ڪلينڪ. النور ڪلينڪ جيڪا آهي نه ان النور مون کي به ڏسل آ. اها النور مون کي به ڏسل آ. بس نٿو ڪرين ڙي. چيو مانء بابا خشڪ آ اڌ مغزي آ. خشڪ ته بابا پاڻ ٿا لڳون ڏسن ڪهڙو ماڻهو. ها تون ٻڌاء ٻڌاء. کڻ کڻ فون کڻ. النور ڪلينڪ آهي نه. ها ڏسل آ. النور ڪلينڪ تي ناهي هلڻو. اتي ناهي هلڻو. اتان ڦرئون سائين ڀڄي. النور کان سامهون سامهون معنيٰ اسان هلنداسين. نه بابا مان کي ياد. هلو جي سائين ها پير صاحب رڪشو مون وارو ها ها ڪاهي ٿو اچان حاضر حاضر پير صاحب ها بس سوال آ هڪڙا ها ها بابا هيس پير صاحب چئو منهنجي نالي تون ڀلا ٻار کڻي آ اوئي پير صاحب کي منهنجي نالي چئو. نه بس مان وڃان ٿو هي ڀائو منهنجي خيال ۾ هن جو ارادو ئي ڪونهي. هيس بي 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 پير صاحب مان وڃان ٿو. فون ڪجانء پير صاحب ڏي مان وڃان ٿو. اري هي ته هن نڀاڳي جو رڪشو آ. پير جي خوشيء ۾ مون کان اهو به وسري ويو ته منهنجو رڪشو ڪهڙو آ. تون هل ڀلا. هن جو رڪشو آ مان اڙي هيڏي پنهنجي رڪشي تي هيڏي مر نه پير صاحب کي ڇا ڪلهي تي کڻندي آ هيڏي آ. اري هائو هائو خبر آ مونکي ته منهنجو رڪشو ڪهڙو آ مان ائين مڙئي ٿورو واڪ ڪرڻ آيس هل. پير صاحب ڏي مان وڃان ٿو هل هيڏي مر. ادا هلندو يا نه. وري تو وارو رڪشو هاڻي خبر پئي نه ڪيڏو خشڪ آ. توکي ناهي ڏٺو بابا النور ڪلينڪ. ها ها النور ڪلينڪ. ايس پي موڙ. النور ڪلينڪ هيڏي آ ايس پي موڙ. ها صحيح آ ايس پي موڙ. ايس پي موڙ تي پهچنداسين. پهچي وياسين. مشڪل پهچو سائين مشڪل پهچو. ڇا ٿيندو اتي؟ ان رڪشي جي ڪونهي خبر صاحب صفا جڏو اٿس. يار. رڪشو تنهنجو ختم آ. ابا ختم آ ته هاڻي پير صاحب فون ڪئي آ سمجهي هو مون کي ڪلو ميٽر جا معنيٰ سمجهه 5-6 هزار ڏيندو آ، چئو ته مان انهي کي کڻي وڃان. هل وي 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 مون سان وي، مون سان وي، مون سان وي. ادا اڙي ڳالهه ته ٻڌ. اڙي تنگ ها ڪري پوندو. اڙي وري ڇا ٿيو، ڇا ٿيو وڃن پير صاحب؟ ڳالهه ته ٻڌ. اڙي ادا ڌڪ لڳندو يار. اڙي ادا منهنجي ڳالهه ٻڌ. پير صاحب ڏي وڃن ڇو ٿو همراهه کي تنگ ڪرين؟ اڙي يار يار تهان مان ٻچڙن سان گڏ هي. تو ۾ ته اخلاق ئي ڪونهي، صفا ڪو واهيات ماڻهو آ يار، ٽنگ پيو ڀڃي. ادا مان چيو ته ٻچڙن سان گڏ هي. سٺو ٿيو جو منهنجي مائي جي ٽنگ نه کنئي. اخلاق دار يار. ادا منهنجي سمجهه ته صحيح نه مان. او ڀا. اڙي ادا ٽنگ ڀڄندئي، ٽنگ ڀڄندئي او ڀا. يار. واه. سواري کڻندو. سواري اسان نمبر کڻندو. اڙي رڪشو. سواريون کڻ، سواريون کڻ، شاباش. ها ڀڄ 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 ڀڄ. اڙي منهنجو رڪشو. اڙي نڀاڳا تون تماشو ٿو وٺين منهنجو يورو رڪشو ويو هليو، يورو ويو هليو. نڀاڳا گاڏي ڪڍ، چالو ڪر. مون رڪشي ۾ پيٽرول ڪونهي. اڙي وٺي اچ. اڙي اڙي وڃي پويان ڀڄي.